اوہاں دی قسمت۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے گھنٹی دے نشان کوں پریس کر کے اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ ویور، ولا کولو ساݙی گاؤں دی بارش آ چکی ہے۔ پیارا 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 موسم بݨیا کھڑے، ایویں لڳدا کھڑے جیویں مری کھڑے ہوں۔ تے مری کھڑے کانے، اپݨے گاؤں وی کھڑے سے، دکان تے آڳے کھڑے سے۔ تہاکوں پتہ ہے اساں بنین پاتی کھڑے سے، گرمی پہلو آئی، پہلو مطلب پہلے فجر فجر اٹھے تے جھڑ مارے اساں، میں سوچیندا ایہو پیا مینہ آسی، اڄ ویور نال ویڈیو شیئر کریساں۔ سارے مارا سوتر موس کھیݙدے کھڑن تے نکڑے نکڑے ٻال بڑے خوش تھئے کھڑن، اڄ تہاکوں ݙکھاوݨ والا۔ نکڑے نکڑے ٻال بالکل خوش تھئے کھڑن، کھیݙدے کھڑن تے مینہ کوں مطلب ٹیٹ گزریندے پن خوشی خوشی۔ ہم کو اپنا بچپن یاد آ چکا ہے۔ ویور، جیڑھے ویلے مینہ آندا کھڑا ہے، اوں ویلے تھوڑا جیہاں سین بھرن، او نال شیئر کر چھوڑیساں انشاءاللہ۔ اے ݙٹھن ٻال اتھائیں تلکسن، او ڳئی ویور، او ڳئی، او ڳئی۔ اے ویور نال کولو آ چکا۔ ڈھو، ڈھو اے۔ ہم کو اپنا بچپن یاد آ چکا ہے۔ اے نکڑے نکڑے سارے ݙو سوتر کھڑن تے، اے محلے والے کھڑن تے، تین بندے مطلب اے۔ اے ساݙے محلے دا میں جیڑھے مینہ آ ونڄے، ایویں ہوندے ڳلیاں بھریج ونڄن۔ ݙٹھے نے ویور؟ اے ݙیکھو نکڑے نکڑے ٻال کھیݙدے کھڑن، اپݨا ٹائم پاس دھکا ݙتی کھڑن۔ تے ڈھو، چنڳی چنڳی طرح دے ڈھو نا، ویوراں کوں لڳے سہی سارے گاؤں والے، وستی والے کیویں رہندن۔ او ڳئی۔ کیویں حالات تھی ڳئے میرا سوتر؟ او۔ دبی میں۔ ڈھو آئی میں۔ ای نا، پروں کولو چڑھ کے آؤ۔ پروں کولو چڑھ کے آؤ۔ ہاں۔ ویور، مزہ آیا کھڑے ٻالاں کوں، دھاندے دھوندے کھڑن۔ اے ست مطلب بیماریاں میماریاں نکل ویندن۔ جیڑھے ویلے مینہ آوݨ شروع تھی ویندے، اساں وݙے وݙیریاں کولوں سݨدے رہندے تے تہاکوں وت ݙسیندے پئے سے اڄ۔ اے ݙٹھا ہی نے۔ اے تاں ساری رات شغل مچائی رہندن، تساں تھی ویندے بور انہاں نال۔ اصل ڳالھ اے۔ ویور، ہمارے گاؤں میں بارش آ رہی ہے، اس ٹائم دکان کے آگے بیٹھے ہوئے ہیں۔ ہم سین بڑھا رہے ہیں، آپ لوگوں کو پیارا جیہاں ماحول، موسم دکھا رہے ہیں۔ بارش میں نہیں جا رہے، اس لیے دکان کے آگے بیٹھے ہوئے ہیں۔ آپ کو جیڑھے ولاگ بنائیں گے، آپ کو یہ سین وچ لگا دیں گے۔ آپ کو کیا دکھائیں، میں دکان میں بیٹھا ہوا ہوں۔ مصروفیات ہماری یہ ہے، ہم پرچون والی دکان چلاتے ہیں۔ اوہو، دل باہر کر بھی موسم بڑا ہوا ہے۔ ادھر بال چدے کھیل رہے تھے، ابھی تو پیل ختم ہو گئی۔ آپ یہ دیکھو موسم، یہ دیکھو پیارا جیہاں، خوبصورت جیہاں، یہ سین بڑھ چکا ہے۔ نواں ولاگ بنائیں گے، اس ولاگ میں سین یہ لگا دیں گے۔ یہ دیکھو ہمارے گاؤں والے گھر۔ فجر فجر ݙٹھے ہوسی رم جھم لڳی کھڑے، ولاگ سٹارٹ کیتے۔ ہݨ پیارا جیہاں خوبصورت جیہاں موسم بݨیا کھڑے تے ایویں موسم بݨیا کھڑے جیویں مری آئے کھڑے ہوں، کھڑے اپݨے گاؤں دے وچ ہی سے۔ تے ایں مطلب ایں چینل توں اپڈیٹ ملدی رہندی ہے، کیویں دنیا وسدی پئی ہے، کیویں دیہات والے گزریندے پئن۔ جلدی جلدی مار گھدا کرو چینل کوں سبسکرائب۔ جیویں والی بال دا سیزن ݙیہدے ہوسو، مطلب سیزن مطلب ݙیہدے ہوسو نا ایں دا، فلم دا۔ ساݙے گاؤں دے وچ ہݨ چدھاں دا سیزن ہے، مطلب ڳالھ دا ہے۔ ہݨ ٻال ہر پاسوں پلیاں کھٹیندے تے کھیݙدے۔ ہک واری کھیݙدن یا ݙو واری کھیݙدن تے گھراں دے اڳوں کھیݙدے تے ولا گھر والے لینن تے ولا ٻاہروں آن کھیݙدن۔ ݙٹھے نے، اے ݙیکھو ٻال کھیݙدے ٻیٹھن، پیڑ لڳا پئے۔ باقی چھوڑو، موسم چیک کرو، پیارا جیہاں خوبصورت جیہاں موسم ہے۔ تے اے ݙیکھو میرا چاچا کھڑے تھیا، نالی کھٹی تھی، نالی مطلب پاݨی ماݨی بند تھی ویندے نا، ڳلی وچ پاݨی آ ویندے، اس واسطے اے ݙیکھو اے پیارا جیہاں خوبصورت جیہاں موسم ساݙے گاؤں دا بݨیا کھڑے، بالکل رم جھم بارش شارش کھڑ ڳئی ہے۔ تہاکوں اپڈیٹ ایں چینل تے ملسی رہندی انشاءاللہ۔ تے ساݙے ولاگ نال بڑے جڑے رہے کرو، تہاکوں ایجھے جیہاں خوبصورت جی چیزاں ݙکھیسوں رہندے انشاءاللہ۔ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنے، مطلب ݙسنے لازمی۔